لما أنا أسخوا حتى لو جدين لهاي أنا أسفران قفك حلني سيد هنقض قف أذك يعني كوش على وكادم بوالدين تسنى باروا المها هو ذو ذو مصمان أصوى ضر صمان قفنا قو أن كيسا يعني فيرن يقول تشتا قو أن يشو هر أصوى قويس كستوحة أو كل سنة هاي تلادة والدك أما با تلادة بلشادة سيدو كلا تاني وحا أي كميت هاي سؤالها كفتن كاي برامش كينا كفتن إيا كدي سيمانتا وحانا الويدين قار كميت شعبك كل رقان مقدشو وحينا أوقا جوابين سيدة تاني لابد قف هادير لمانا وان سكور سنتالو دان سينا وحيتها قفك حلني سيد هنقض قف أذك يعني كوش علو كادم بوالدين تسنى باروا يعني لابد قف إسقوانا وحان تلو جيدين لها متك متك كالي تروفتي يعني دباتو يوغتاين انت سواني سينا لابد وحول بوالا قبحا قفل بنتحان ومرا لابد قف إسقوانا وحان تلو سينا لها مروك تيرفاتك هل سكوكو تلقاتو qof ka marka murug ugu sabarta ma aragtay marka tagaayo ma baantay wax la aantan la isku munuco qofkana duu wax hisan adaal tabci kara gabdhaha qaar waxay rabaan in lacag heesto lacagtiisa inay soo u diyaarsan inay tagaan inay guursaan may qofka marka dhulka isla bilaab iskala bilaabtaan oo wax la aant ku bilaabtaan ma aragtay qofkaas marka wax sameeyaan lacag sameeyaan lacag sharaf marka ay yelnay ma baantay oo ku faani kartaa markaas saas aan la lawo خاطر خاطر تلامانها. سيفان. ومركي قيس كل دعان وحاجة تسمح تمضى لا تقول إسكو فرو. سيفان. مركي أنت على بدأ قفل إستفورين ب وحلوجي يا أخترها. iga si fiican u baahan waxa arkay saadeer ee nolosha social media nolol kala wa dad waxa arkay dad ku soo gudbi video faraxsan yiin laakiin markay nolosha caadiga ay tahay isagalsan waana arka maalin walba ne marka soomaalida aad ay ugu baahan yihiin laba kelmad isku dagaalana ninkii naagta ee waana ka warheena marka soomaalida si fiican ugu baanta dhaqaatiirtaas lamaana is qaba waxaan talo jeedin lahay in is faraan maxaa u tiri qof kasta inuu qof guursado jecel yahay marka waxa iska macquul ma aha in isfuraan uu wanaagsanaa leh labada isjecelna maxaa leedahay labada isjecelna inay isnabcaadaan oo kala fogaadaan su'aal fiican ani ahaanteyda waxaa talahan ugu jeedi lahayd dadkaasi waa dad oo soo doortay markoodii hore hadday tahay dad oo soo xushay ma aragtay waxaa dhihi lahaa jiro jooga weligeenba dadkan oo ma arkino yeesan idin waalin dadka xididka tihiin oo kala tusaale ka dad waxa ay jirsan sometimes dadka xididka tihiin ama gabadha cidda ka soo guursato kala ku dadiraayo ninkaan saan weey kan saan weey waxa soo dhana u joojineen by the way dhanka kale oo miidiyahana ha ka fiirinin macna taas aad ilaahay hor u socda labadiin isku kala soonaada ha of course of course way jirta way jirta badi way dhacdaa laakiin dadka markii hore hadda is caashaqeen ma aragtay ninku waxa laga rabo adoonin yahay waxa laga rabo inuu kartidiisa ama labadooda dhinac ma arkino go'aanada inuu ay ku adag yihiin ha fiican way jirta dadka mararka qaar ee dhahana ma arkino qofkan waa san qofkan waa san isku diraayaan waxa dhilaha dadkaas fikradooda dhan ha fiirinin go'aan idinka yeesha labadiin dhexdiina ku tashta qof wuxuu dhahay iyo qof waxa ku aragtid waxba ugu joojinin noloshiin idinka soo calaman soomaan meesha inaa ka sii wadaana oo go'aankiin hadafkiin inaa ka mir dhalisaan amar waliba fiican hadafkiin ahaa hadaf dheer oo maxaa ladhahay mustaqbal haddaa qofka dumar mustaqbal usoo jeesto inaa reerkaaga dhaqatid markii hore usoo doortay ilmahaaga hooyadooda waa soomaan oo usoo doortay soomaan qofna go'aankiisa yacni fiirin igu tashta go'aan yeesha hore u socda waxaa dhihi lahaa jiro joogid mar waliba dadka isqaba waxaan kula talin lahaa dad isqaba ka hadasha maho oo lamaane waxaan kula talin lahaa inay isla noolaadaan yacni waqti dhibi dhefayn isla qaataan ilaa yacni noloshu waa easy marba si waayo marka inay waxaan rajayn inay isla socdaan inta waqtigooda kasii gaarayaan inay si noolaadaan xataa xilligay sii noqdaan waa yel noqdaan inay isla noolaadaan rajayn lahaa waqtiga dhammaystaan dadka lamaan sasaan
بدينا مركي دد إسخبانين أو تلا لسينا يوكله وحاجر وحيابة جرا قيس بربر سببا أو لقلا تليو محاس أورن كرت أمرك وحاس ويهين أو ولا قلا تليو هرت أقبضوا إن بدنا دعو هنقطة يعني دنكا يعني دمرك هنقطة رجع هنقطة أقبضوا إن بدنا دعكرو لكن وحي وباين إنها لحليو يعني قف مركز أو مسكحلة أو أذيجان أو مسكحلة إنه سكر لحقلو لا بد قف وكل حالين كرو سيو قوس كاس أو سيو وضع وسيو صعود وسيو دخمة كل حالين كرا جرو الله قف كاس الدحات الدال وايو ويدي عكرتا أنا عروتس ماشكو جرت أنا يدي عنتو برينا أي نقدان كو أو يعني أو إسكو فلنا كرن إن النقدان هاي دين أساسكو إلو عروت هذا أساس أساسكو إلو عروتيس بري عربي أقوم ويان عروتنا ما مدينا هذا أقوم ويان هدي أو يعني عروتي في ملك الله سمي يدك عمل يدعم الله سمي لسيو يدد إدريلوس هذا هاي دين إلو بنا لقيابا هاي دي أيضا إدريلوس كاشلا كتك تسكت دايدا عابين أسين وحلاق يا وهاي دي أدي وضطة أيضا إنك على عروسته إنا أيضا سدريال وسلاق يا عروتي مش أكو هالله ضلاق يا أكو بابال لكن أدي سين ولا عدان أو مد بمد ككل الصبر موجيو دلقات موجيو وحلاق يا با أديك حتى عمرك أنت كده بس أنا سين ولا عدان حتى عروت هذا تا وحلاق يا با إني مروي اللي بيجعل أنا والد كل إني كأكتين لقى يا با مرك قفك سد حاد موحى وجهي دال قفك بحسن لما أنا هلا بضع أو ثلاثي ها قفك بحسن oo talas siya jiro qofkaasne diriskata inuu noqdo waa laga yaaba qofka ma dhihi karo aan hebel ma dhihi karo ma dhihi karo yani ninka oo qaraabadiis ma dhihi karo ayda qaraabadeed ma dhihi karo dirisku u dhawaato waa laga yaaba inuu talas siyo oo dhaho mar walba inta la siyo waa muhiim muhiim ha laga marmaan waa sababta waxa la diriska wax kugu dhawaa la muhiimada aakhari adduun wax kugu dhaw diriska waa la diriska qeylada ku soo baxa wuxuu dhaa waxaan waxa ma fiicno sababta ninka maanta oo shaqo taga habeenkii soo heena qalaad iyo badanaa waxa dhacna inta badan habeenkii waa dumarka markuu dhaco نيك ما بحنا ناقت يلا حلنا مركب ما أنت نقف أبو تام بعيد وصو شقته يبو درس كم ده إنه حليه ده هو إبلا يحس مجرانه عادي سكدي جو سان وايو عروت هذا إلى عقده سدي إنه كدك تلاقي يا بس صوب تاس إنه نقط تلاقي يا مركب إنه مستقبل كذا ولي أي شيء قرت فيه نيك إنه حلاقي يا نيك الله شقة إنه أرنت أبندي قو نيو على هسا قلو في ملك ولا شيء جاي استدو أسنو حلاقي يا إنه كحليه وحيو تن سس إنه أرده نيو وحس مجرانه وحول في ملك قيم بدنه عادي سكدي ده تاس تلاقي يا إنه كحليه وحيو تن لما يمرق تاسن وايد عكرتا ساس وحيدان إنه كحل كحل السمان وايد عكرتا مهم ما مركن لك لحق لو وحيدان مد هذا كله نكلا لما أنا استجعله كله تحت حريرك وذا كله تي أيقنا مهم واي قف إني هلان أضع عاد أصلا شخصيا أصلا وحجرت إيه إني هلان أو مد ومد كله سيت ليه نو قبلنا ضع عاد كوتين نو وقت القاضي وسان ويا سان يو إنك استوى دروفي إن الله شيء وح كست أي سكجرا مرتي أو حمر هذا حال ده سكوبتا شقا إنجرن وح كست إجرن نيو أرده نيو لسع نيو قبلنا إلا وقت جا أذيك وذي كرت مارتي يا جد أنت ولي عنا لجي ذا لعليا جد أنت قدر لجي روا لعليا أنت سجارة لكن ده علم وكو صدع سما مرك قف عليا وبهان مرك وقفتي كلا أنت ليه لا نيو قف كان مركز طويب والله ما واحد مهم إني مش شغال قدر صاحب حرير كلا سمي سنة نين والله عقلا رأسنا ما يولا صح اسم جيران لقيا بري إنه أصل عقد هلو لقيا ونلاش ما أنت أدرجيني سو فيلني قف كلا كرنا إنه بري أصل نقد على لقيا بقى حرير كيس وط أنت سو أصل ساعتين أنت نوط أيضا نقف مسكع هذا قالوا أو قول وشكا أنت نك كم كم قيها حدا نك أصلنا كي أصلنا يقبل ده حاس كده دعنا إنه هذا أصلنا نقول أول بحدا أصلنا الرادي وع حدا أصلنا كلنا ليشتو أصلنا نقول أول دعي سيل لبضة قوس كده وها جان برينا حفلة ده عروس كي أما حفلة ده كسوقيب قالوا سو وقت حدا وقعد إنه قوس كان اسمين مركز اسمان كده بقى أصلنا قوس وده بيسو جاري وابو تحسن ويسو بكرتا إنه هرمك وجاران والله تلاح أوجي دين لها إنه سيدو كسوس عدان أو لما أنا ما قاعد كثيف عن إنه لهذا أصير دوس على نكور جلها والله بالله وهو ذكت لكن إلى أرت وحول بو على فاي وحول بو على فاني أو قدر إلى هاي دوس على قدرت إلى هاي واحد على ده هذا فح كلام دعيان دا وضيالك واسي وحي أهاين قار كمد أه شعب كمقدش أو كجواب يسوع شاه محسن الله هاي تلا الله ما أنا إسقاب أنت سياق كسر قبل قبلين أنا برا مش كيني كفتني يا كديس أنا جو بشرع النديرة أيها إذا لسه عسينا يبرامش كسي بيه مقتشع يادنا قد داونا يسال نبت قليل